السلام عليكم، كي دايرين؟ لاباس عليكم؟ نتمنى ان شاء الله تكونوا بخير وعلى خير. اليوم ان شاء الله جيتكم فيديو جديد. ان شاء الله غادي نوجدوا البايله. غادي نحتاجوه ليها على بركه الله ورسوله. بسم الله. غادي نحتاجوا ليها في الاول. غادي ندير البصله مطيشه، عندي شويه ديال الجلبانه، خيزو مقطع رقيق، عندي شويه ديال الكالامر، عندي شويه ديال الكروفيت ولا الغامبا، هذه بالقشور وهذه عندي بلا قشور، عندي لوكيك، الكوك، عندي سيبيا، الروز حتى التالي، وعندي الفلافل الصفراء والخضراء والحمراء، وعندي بوزروق اللي شويه درتو غير شويه غير باش يتحل باش نقيه. وهاد الغامبه هادي دوك الريوس ديالها هاني درتهم هنايا باش غادي ندير المرق. انا غادي نجي معكم بمرحله شي مورشي. Bonjour nos amis, c'est pour la vidéo, on va faire de la paella espagnole. Pour ça, il nous faudra du coq, du riz, des calamars avec la peau, des calamars sans la peau, du curcuma, du gingembre, du sel et du poivre et du colorant alimentaire, de l'oignon, de la tomate, des petits pois, de la carotte, de l'huile, du poivron jaune, vert et rouge. Et là, on aura aussi mejillones. Voilà, en espagnol, je sais pas comment on dit en français. Là, on a les têtes des rambas, voilà. Ouais. Et là, on a mis trois grands ails qu'on a fait cuire à la poêle de la paella. Pardon. Donc là, on va mettre les oignons. دابا من بعد ما تشحرات لينا شي شويه الثومه غادي نزيدو عليها البصله، وحتى هي نخليوها تشحر شويه، عاد غادي نزيد ان شاء الله المطيشه. وهاد المرحله هذه مهمه بزاف، حاجه مور حاجه، يعني خصها شي يتطبق. حنا ان شاء الله تنهضروا مع المبتدئات، هما خلاص الكبار واش يعرفوا كيفاش يدير. Donc là, on a mis les oignons à la poêle avec l'ail en train de cuire. Et après, on va mettre la tomate. Donc là, on a bien fait cuire un peu les oignons. Donc là, on va rajouter la tomate, nos 2 grandes tomates. Et si vous voulez 3 tomates, alors il faut prendre 3 petites tomates. هنا نسيت ما قلت لكمش، راني درت هنايا زيت العود مع الزيت العاديه. Voilà, on a mis l'huile. دابا غادي نديرو هاد التبيه هادي تتبقى تشد لنا الطياب بزاف، غادي نديرها هي الاولى. Donc là, on a mis les crevettes rondes. Voilà, parce que on les a mis au début parce que c'est elles qui prennent du temps à cuire. غادي نديرهم هما الاولين، عاد غادي نزيد عليهم خيزو. Et c'est là où on va rajouter les carottes. Faut toujours mettre les ingrédients qui prennent le plus de temps à cuire, faut toujours les mettre en premier. دابا درنا خيزو شحال، دابا غادي نزيدو عاوتاني عليهم الفلافل. Voilà, donc là on a mis les carottes et on a mis les trois couleurs de poivron. ان شاء الله نخليهم حتى شويه يطيبوا، غادي نخليهم واحد 5 دقائق، غادي نغطي عليهم. انايا عندي واحد الصينيه قد هذه غادي نغطي بها، غادي نردها عليه بحال هكا شويه، غادي نخليها طيب شويه طيب داك كلامه. عاد غادي نزيد عليها هاد السيبيا مقطعه، والكروفيت هو التالي. لان تيطيب دغيا. غادي نزيد غير هاد السيبيا اللي عندي مقطعه، لي كوك مع لي قمر غادي نخليهم هما التالي. Voilà, donc là on l'a laissé couvrir. Puis après on va rajouter ces ingrédients, le coq et les calamars. وهذا هما دوك الريوس ديال دوك القمرون، ها هما كيطابو.
Voilà, ça c'est les têtes de... ومن بعد غادي نطحنهم وغادي نصفيهم. وهاد المرقه هذه هي اللي غادي نطيب بها الرز ديالنا ان شاء الله. تيعطي واحد المذاق زوين بزاف. Donc voilà, on a mis les têtes de crevettes ici à cuire. الوغ دابا غادي نزيدو الكالامار وغادي نزيد ان شاء الله العطريه. Donc là, on a rajouté le calamar, puis on a rajouté le sel, le poivre, le curcuma et le gingembre. وغادي نعاود نغطي عليهم شويه ونخليهم يتشحروا مزيان. Voilà, donc on va bien le laisser cuire. Et le colorant, j'ai oublié de... دابا عاوتاني 5 دقائق. Et aussi, on a rajouté le colorant. En fait, le colorant, on le met pour comme ça, la couleur soit bien rouge, bien jolie. Donc voilà. دابا زدنا الجلبانه وهذوك الريوس ديال الكروفيت راه حنا طحناهم مزيان وصفيناهم. ضروري خصو يتصفاو. وهذا المرق ديالو ان شاء الله هو اللي غادي نديرو به، هو اللي غادي نمرقو به ان شاء الله. Donc là, on a mis les petits pois, les têtes de crevettes, on les a mixées. Et le reste qui était non liquide, on l'a mis ici, on l'a séparé avec le tamis qui se tient juste ici. راه نسيت ما قلت لكمش، هنايا عندي شويه د الربيع، شويه د القزبر، شويه د المعدنوس، وعندي الفلفله. هاد الفلفله هذه اللي شفتوها انا مقطعه، هذه غادي غير نزين بها ان شاء الله حتى تلي مع الكروفيت ولي كوك. Donc là, en fait, on avait oublié de préciser qu'on avait mis du persil. Du persil, voilà. دابا غادي نديرو الرز انا راني غسلته، ومن بعد غادي نديرو. هذه هي المرحله التاليه. انا بقى لي هنا. Donc là, on a mis le riz. Mais bien sûr, le riz, il faut le tremper. Et ah oui, j'ai oublié de préciser, si vous voulez le mixer la tête de la crevette, faut bien que l'eau soit chaude. Et parce que si quand vous allez le mettre ici, en fait, ben, il n'y aura pas ce bon goût qu'on veut désirer. دابا غادي نزيدو هاد الكروفيت ديالنا. هادو انا راه عندي جامدين، كان عندي كونجيلاتور. ومن بعد ان شاء الله غادي نزيدو عاوتاني الاخرين ان شاء الله. Donc là, on a mis les crevettes congelées, voilà, sans la peau. Alors, si vous voulez où on l'achète, en fait, on peut l'acheter en grande surface. Voilà. دابا غادي ندير لي كوك ديالنا حتى هما. Donc là, on a mis les coques. Voilà, après on rajoute. هادو غنخليهم حتى للتالين، غنبح حتى للتالين نزلقو بها. ايوا دابا درنا زلافه ديال الرز. غادي نعبر 2 زلايف ديال المرق ديال الحوت. وإلا ما درتو زعما هاد المرق هذا، راه البايله الا درتوها غير بالماء العادي راه ما تجيش مزيانه، ما غاديش تجي مزيانه. ضروري من هاد المرحله المرق ديال الحوت، اي حوت كان عندكم يمكن لكم تزيدوه فيها. انا هنايا درت غير الريوس ديال القمران. اللي عنده شي حوت اخر في الدار بغا يزيدها. Voilà, donc là on a mis la sauce des têtes de crevettes et on l'a renversé ici. Donc là on a mis 3 bols. Donc voilà. يلا دابا هنا حنا ستفنا هاد الفواكه البحر ديالنا هنايا، ودابا غادي نغطي عليها ونخليها طيب واحد 15 دقيقه. زعما الريحه اللي طالعه والله العظيم الا غزاله تجيب هاد الفواكه ديال البحر. Donc là, en fait, on a rajouté le poivron vert et rouge, on a ajouté les crevettes, on a rajouté les fruits de mer. Et là, on va le laisser couvrir 15 minutes et ça sent tellement bon. وزدنا حتى ديك الفلفله الخضراء والحمراء زوقنا بها. دابا صافي غادي نغطيها وحتى طيب ان شاء الله ونرجع لكم. فوالا ها هي ديال البيله ديالنا كي جات. المهم حاجه مهمه بغيت نقولها لكم، هذاك الرز الغليظ راه ما تيجيش معاه مزيان. خصكم ديروا الرز اللي تيكون رقيق وطويل وتجي البيله ديالنا والله العظيم تتبقى تشهي. وبغيت نقول لكم ان شاء الله اللي اول مره شاف هذا الفيديو ما ينساش ان شاء الله يتابونا عندي ويدير لي اللايك ويخلي لي التعليق. وشكرا بزاف والله يسهل عليا وعلى جميع المسلمين اللي بغى شي حاجه في خاطر الله يعطيها ليه يا رب العالمين.
Donc là, en fait, on a fini la paella, comme vous aurez pu le voir. Donc rien que le visuel, il a l'air déjà bon. Alors, information, le riz ne doit pas être gros, il doit être fin et long. Et ceux qui a vu cette vidéo, n'oubliez pas en tout cas de vous abonner, de liker cette vidéo et d'appuyer sur la cloche de notification. Au revoir!